مارچ بلوچی دود ربیدگی روچ ءِ درگت ءَ وش نیوز ءِ کارگس ءَ جتا جتائیں مراگش برجم دارگ بوتگ کہ ایشی ءِ تہا بلوچی دود ربیدگی جتائیں بہرانی سرا گپ ءُ تران بوتگ۔ کراچی یونیورسٹی ءِ پروفیسر ڈاکٹر رمضان بامری ءَ گوں عظیم دہکان ءُ جبار غریب ءِ ہمراہی ءَ بلوچی دود ربیدگ ءِ بابت ءَ گپ ءُ تران کتگ ءُ بلوچی زبان ءُ لبزانک ءِ جتا جتائیں تک ءُ پہناتانی سرا ہبر ءُ ہال کتگ۔ کوئٹہ ءَ بلوچستان یونیورسٹی ءَ ہم بلوچ دود ربیدگی روچ ءِ درگت ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ اے درگت ءَ ورناہاں دو چاپی کتگ ءُ وتی راجی روچ جوانیں وڑے ءَ پدر کتگ۔ مراگش ءَ بلوچستان یونیورسٹی ءِ نودربر مزنیں کساسے ءَ ساڑی بوتگ اَنت۔ ملک ءِ ایدگہ دمگانی وڑا کیچ ءَ ہم جتائیں جاہاں بلوچ دود ربیدگی روچ جوانیں وڑے ءَ دارگ بوتگ۔ کیچ ءَ بی آر سی ءَ ہم بلوچ دود ربیدگی روچ ءِ درگت ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ اے مراگش ءَ استاد ءُ نودربراں ہوار مہلوک ءِ مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ ملک ءِ ایدگہ دمگانی وڑا گوادر ءَ ہم بلوچ دود ربیدگی روچ جوانیں وڑے ءَ دارگ بوتگ۔ گوادر ءَ نیو ٹاؤن گرائمر ہائی اسکول ءِ بچک ءُ جنکیں نودربرانی نیمگا بلوچی دود ربیدگی روچ دارگ بوتگ۔ اے درگت ءَ راجی سوت الہان کنگ بوتگ ءُ ٹیبلوز ءُ گشتانک ءَ ابید بلوچی شاعری پیش کنگ بوتگ۔ پنجگور ءَ نیشنل پارٹی ءُ بی ایس او پجار ءِ چیردستی ءَ چلڈرن پارک ءَ ساز ءُ زیملی مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ بلوچی ساز ءُ سروز بوتگ۔ دود ربیدگی روچ ءِ درگت ءَ اے مراگش ءَ مہلوک ءِ مزنیں کساسے ءَ وتی بالاد وشنود کتگ۔ مراگش ءَ نیشنل پارٹی ءِ صوبائی صدر رحمت صالح بلوچ ءَ ہوار نیشنل پارٹی ءُ بی ایس او پجار ءِ راہشون مزنیں کساسے ءَ ساڑی بوتگ۔ نصیر آباد ءَ 2 مارچ بلوچ دود ربیدگی روچ جوانیں وڑے ءَ دارگ بوتگ۔ ڈیرہ مراد جمالی ءَ وش نیوز ءِ نیمگا بلوچ دود ربیدگی روچ ءِ درگت ءَ مہلوک ءِ مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ ورناہاں بلوچی راجی روچ ءِ درگت ءَ دو چاپی کتگ ءُ وتی بالاد وشنود کتگ۔ جیکب آباد ءَ بلوچ دود ربیدگی روچ ءِ درگت ءَ روانکے کشگ بوتگ۔ جیکب آباد ءِ جتائیں دمگاں جاہمنندیں بلوچ ورنا ءُ پیر کماشاں وتی سرا بلوچی دستار بستگ ءُ اے روچ جوانیں وڑے ءَ داشتگ۔ بلوچستان ءِ پیسرگیں سروزیر نواب ثناء اللہ زہری ءَ گوشتگ کہ بلوچ راج وتی کوہنیں روایات ءِ سبب ءَ مروچی تیوگیں دنیا ءَ زندگ اَنت۔ بلوچ راج ءَ مدام وتی دود ربیدگ برجاہ داشتگ۔ زندگیں راج وتی دود ربیدگ ءُ پجار ءِ برجاہ دارگ ءِ واستہ دود ربیدگی روچ ءَ دار اَنت۔ مسلم لیگ نون ءِ سروک نواز شریف ءَ گوشتگ کہ عمران خان ءِ وڑا من ءَ انصاف بہ رستیں، مروچی ملک برز شتگ ات ءُ وشحال بوتگ ات۔ عمران خان ءِ نااہلی، ردیں ترجیحات ءُ گوں I am F ءَ ردیں کولبند ءِ سبب ءَ ملک ءِ معیشت بدحالی ءِ آماچ اِنت۔ گوستگیں روچ ءَ ڈالر ءِ نہاد ءَ مزنیں کساسے ءَ گیشی ءَ پد مروچی ڈالر ءِ نہاد ءَ 7 کلدار 9 پیسہ ءِ کمی بوتگ۔ چرشی ءَ پد یک ڈالرے 277 کلدار ءَ سر بوتگ۔ گوستگیں روچ ءَ ڈالر انٹر بینک ءَ 21 کلدار ءُ اوپن مارکیٹ ءَ 15 کلدار گیش بوتگ۔ وزیر مملکت برائے پیٹرولیم ڈاکٹر مصدق ملک ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ سرکار ءَ I am F ءِ کالبند پادمال کتگ، پاکستان معاشی عدم استحکام ءِ نیمگ ءَ روگ ءَ اِنت۔ گوست ءَ مسلم لیگ نون ملک ءَ بحران ءَ کشگ ءَ بے سوب بوتگ، ما ملک ءَ معاشی پڑ ءَ پدا مہکم کنیں۔ بلوچستان ءِ دمگ شاہرگ ءَ کوئلہ ءِ کان ءِ کپگ ءِ سبب ءَ یک پوریاگرے بیران بوتگ۔ ہشت پستگیں کہنجنانی تہا چار کشگ بوتگ۔ آ گوں نگیگی جاور ءَ اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ پی ٹی I ءِ راہشون ءُ پیسرگیں بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءِ چیف جسٹس ءُ سینئر ججاں بیہار دیگ قابل قبول نہ اِنت۔ ما اے عمل ءَ گوں ترندیں لبزاں ایر جنیں۔ اے وہد ءَ پاکستان میان استمانی سطح ءَ ایوک ءُ تہنا اِنت۔ کس پاکستان ءِ کمک کنگ ءَ تیار نہ اِنت۔ لسبیلہ ءِ دمگ لاکڑہ ءَ نایاب ءُ قیمتی مورپد ءِ کشار کرما جتگ، چرشی سبب ءَ زمیندار جنجالانی آماچ انت۔ اے سال ءَ لاکڑہ ءِ دمگ ءَ مزنیں کساسے ءَ مورپد کشگ بوتگ۔ کساس کرم ءِ سبب ءَ 10,000 ایکڑ ءَ گیش مورپد ءِ کشار اثرمند انت۔ دہکان کارانی گوشگ انت کہ چرے کرم ءِ سبب ءَ کساس یک شپے ءَ ہزاراں ایکڑ کشار تباہ بیت۔